نال جیڑھا اے ہاں جی ناظرین، اساں ایں ٹائم موجود ہیں 6 نمبر ملتان دے اتے، جتھاں سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے طرفوں چولستان دے وچ جیڑھا ایں ٹائم ظلم اور بربریت کیتی ویندی پئی ہے، اوندے تے سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے لوگ جیڑھا احتجاج کریندے پئن، جیندے وچ چیئرمین رانا محمد فراز نون صاحب قیادت کریندے پئن ایندی، اور انہاں دے کول ڄاݨدے ہیں کہ کیا آکھݨا ہے۔ باقی عہدیدار وی انہاں دے نال نال ہن، انہاں نال ڳالھ کریندے ہیں کہ چولستان دے وچ ہر سال انہاں لوگوں کوں ایویں مشکلات ہوندی ہے کہ ایویں لڳدا ہے کہ جیویں کربلا ہر سال اتھاں تازی تھیندی ہے اور اتھوں دے لوگ پاݨی دے ہک ہک قطرے کوں ترسدے ہن۔ تاں اساں ڈاکٹر ظفر ہانس صاحب ساݙے نال موجود ہن، آپ دے نال گفتگو کریندے ہیں، آپ دے کول ڄاݨدے ہیں کہ آیا کیا ہے جیڑھا اڄ دا احتجاج تھیندا پیا ہے۔ اگر حکومت ہݨ وی ستی ہوئی نہ جاڳی تاں سرائیکستان ڈیموکریٹ پارٹی کیا کریسی؟ جی سر۔ جی بالکل، ایویں ہے کہ اے کوئی نواں کم نہیں تھیا ایں سال۔ ہمیشہ دی طرح سرائیکی علاقے دے اتے ظلم و بربریت جاری ہے، اور جیڑھی وی حکومت آندی ہے، او کوئی وی کمی نہیں چھڑیندی۔ جتنا اوندے اختیار وچ ہوندا ہے، ظلم کریندی ہے۔ تساں ایں ٹائم ݙیکھ سکدے ہو کہ چولستان دے وچ جانور وی مردے پئن، پرندے وی مردے پئن، انسان وی مردا پئے، لیکن حکومت اے ہے اپݨی عیاشیاں وچ مبتلا ہے، اپݨی عیاشیاں کوں لڳے ہوئے ہن۔ ایں سرائیکی وسیب دے بارے کوئی نہیں سوچیندا۔ تے اساں سرائیکستان ڈیموکریٹک پارٹی دے پلیٹ فارم توں رانا فراز نون دی قیادت دے مطالبہ کریندے ہیں حکومت توں کہ فوری طور تے روہی دے وچ، چولستان دے وچ پاݨی وی ݙتا ونڄے تے باقی ضروریات زندگی وی پہنچائی ونڄن۔ مہربانی۔ جی، ظفر ہانس صاحب ساݙے نال گفتگو کریندے پئے ہن۔ ساݙے نال موجود ہیں جناب فرزند سرائیکستان، لیڈر سرائیکستان، ہمیشہ ہر دور دے وچ سرائیکی قوم دا کوئی وی مشکلات آئی ہے تاں سب توں پہلے ملتان شریف دے وچ ایک ایسی آواز بلند تھئی ہے، او ہے فرزند سرائیکستان رانا محمد فراز نون صاحب، چیئرمین سرائیکستان ڈیموکریٹ پارٹی۔ اڄ انہاں دے کول ڄاݨسوں کہ آیا کیا ہر سال جیڑھا چولستان دے وچ مذاق تھیندا ہے، میں مذاق ہی کوں آکھساں، کیونکہ ہر سال سرائیکی قوم دے نال ہی مذاق تھیندا ہے۔ باقی ہر جگہ تے پاݨی ہے، سرائیکی وسیب وچوں پاݨی گزرݨ دا تاں رستہ ہے، لیکن او پاݨی پی نہیں سڳدے۔ تاں کیا آکھسو چیئرمین صاحب؟ جی شکریہ جھوک ٹی وی۔ اے اڄ اساں آغاز کیتے چولستانیاں دے نال جیڑھا ظلم بربریت تھیندی پئی ہے، انہاں کوں پیاسا مارا ویندا پئے۔ اوں سلسلے اچ اڄ اساں مظاہراں دا آغاز کیتا اور اے پہلا مظاہرہ ہئی۔ انشاءاللہ ایندا دائرہ کار وسیع کر کے پورے وسیب اچ پھیلایا ویسی، اور جب تک تمام چولستانیاں کوں پاݨی نہیں مہیا تھیندا، نہراں نہیں چلائیاں ویندیاں، اس وقت احتجاج دا سلسلہ جاری رہسی۔ کیونکہ ساݙا ہمیشہ توں سلوگن ہے کہ جے تک رات اندھاری رہسی، جنگ ساݙی جاری رہسی۔ رانا صاحب، ہک دا ہک چھوٹا جیہا سوال کریساں کہ جیڑھی ایں ٹائم حکومت ہے، اے او حکومت ہے کہ جنہیں جݙݨ وی انہاں دی واری آئی ہے، انہاں نے خاص طور تے سرائیکی وسیب دے لوگاں دے نال انتہائی زیادتیاں کیتیاں ہن، تاں کیا مطالبہ تساں کریسو موجودہ حکومت دے کول؟ جی بالکل، اساں اڄ حکومت کول ایہو مطالبہ کیتا ہے کہ فوری طور تے نہراں چلائیاں ونڄن اور اتے آرٹیفیشل تالاب بݨا کے اتھے پاݨی چھوڑا ونڄے، تاکہ جانور جیڑھے بلک بلک تے مردے پئن، بچے مردے پئن اور ہزاراں لوگ اتھوں نقل مکانی توں مجبور ہن، بے گھر تھیندے پئن، ایں اجتماعی قتل عام کول انہاں کوں بچایا ونڄے۔ جی بہت شکریہ، بہت مہربانی۔ ناظرین، جتھاں کہ ساݙے نال سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے لوگ موجود ہن، اوندے نال نال اتھاں شہری وی موجود ہن، لیکن ساکوں ہک چہرہ نظر آندا پئے کہ جیڑھے سینئر صحافی ہن اور ہمیشہ آپ نے سرائیکی وسیب دے کساناں دی ڳالھ کیتی ہے، سرائیکی وسیب دی زراعت دی ڳالھ کیتی ہے، تاں اساں آپ دے نال گفتگو کریسوں، آپ دے کول ڄاݨسوں کہ آیا کیا پاݨی، پنج دریاواں دی دھرتی تے رہݨ والے اساں لوگ ہسے، جیندا ناں سرائیکستان ہے، لیکن سرائیکی وسیب وچوں پنج دریا گزردے پئن، سرائیکی وسیب دے لوگ پاݨی نہیں پی سڳدے، کیا آکھسو؟ بسم اللہ الرحمن الرحیم۔ دیکھو، یہ ہماری حکومت کی صریحاً نالائقی ہے۔ پانی کا نہ ہونا مطلب یہ ہے کہ ہماری زراعت کا نہ ہونا، اور اگر زراعت نہیں ہے تو یہاں زندگی نہیں ہے۔ یہ حکومت کا رویہ، اور آپ دیکھ لیں کہ جس حد تک پاکستان میں معاشی صورتحال گر چکی ہے، ڈالر اوپر جا رہا ہے، ہماری ہر روز ہماری جو اسٹاک مارکیٹ ہے وہ کریش کر رہی ہے۔ ایسی صورت میں اگر ہماری عوام کے لیے یا پاکستان کے لیے واحد سہارا ہے تو وہ زراعت ہے۔ اگر زراعت کو سنبھالا نہ دیا گیا تو میں آج یقین سے کہہ سکتا ہوں کہ افلاس اور فوڈ سیکیورٹی کے مسائل پیدا ہو جائیں گے، اور اگر فوڈ سیکیورٹی کے مسائل پیدا ہو گئے، روٹی کے مسائل پیدا ہو گئے، تو پاکستان میں خانہ جنگی سے کوئی نہیں روک سکتا۔ یہ میں اپنے چیف آف آرمی اسٹاف سے گزارش کروں گا کہ پاکستان میں جتنا نیشنل سیکیورٹی کو اہمیت دی جاتی ہے، اتنی ہی فوڈ سیکیورٹی کو اہمیت دی جائے۔ اگر ایسا نہیں ہوگا تو پھر آپ سے ملک نہیں سنبھالا جائے گا۔ جی، بہت شکریہ، بہت مہربانی جی۔ خواتین و حضرات، سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے مرکزی صدر عنایت اللہ مشرقی صاحب میرے نال موجود ہن۔ انہاں نال میں پاݨی دا سوال نہ کریساں، انہاں نال میں اے سوال کریساں کہ چولستان لٹیندا پئے اور چولستان دیاں زمیناں تے قبضے تھیندے پئن اور لوگ بندوق دے زور تے قبضے کریندے پئن، تے پاݨی دا جیڑھا مسئلہ ہے او وی ساݙے نال ہے، لیکن ساݙا گھر جیڑھا ہے او ایویں سمجھ گھنو ٹکڑیاں دے وچ تقسیم تھیندا ویندا پئے۔ کیا آکھسو؟ شکریہ جھوک ٹی وی، تساں ہمیشہ سرائیکی وسیب دے مظلومیں دی آواز چاتی ہے۔ اور چولستان وچ اے ڈبل ڈبل ظلم تھیندا پئے۔ ہک تاں روہیلے رلدے پئن، اتھوں دے جیڑھے اصل کاشتکار ہن، انہیں کوں زمیناں نہیں ملدیاں۔ اوندی بجائے پاکستان دے مختلف ادارے زمیناں الاٹ کرویندن اور اتھاں کہ قبضہ گیری عام تھی ڳئی ہے۔ ٻاہر دے لوگ آ تے، پورے ملک توں لوگ آ تے، کہیں ویلے تربیلا ڈیم دے ناں تے، کہیں ویلے راول ڈیم دے ناں تے، اور کہیں ویلے کہیں اصطلاح دے ناں تے پورے چولستان کوں قبضہ گیری اچ ݙے ݙتا ڳئے۔ ٻہوں افسوس دا مقام ہے۔ اساں ہیں یزیدی حکومت نال مطالبہ کریندے ہیں کہ پورے سرائیکستان دے وسیب دے نہریں کوں پاݨی ݙتا ونڄے۔ اتھاں ڈی جی خان کینال ہے یا داجل کینال ہے، جیڑھے پچادھ دے علاقے اچ ہن، اتھاں وی ایہا صورتحال ہے چولستان آلی، اتھاں وی صرف پاݨی کینی اور نہریں دے اتے جانوریں دا انحصار ہوندے، اتھاں وی جانور مردے پئن اور انسانی المیہ جنم گھندا پئے۔ مشرقی صاحب، اگر جیڑھے مطالبے دی خاطر اساں احتجاج کریندے پئے ہیں، ایں ٹائم پورے سرائیکستان دے وچ احتجاج ہن، چولستان دے وچ احتجاج ہن، اگر موجودہ حکومت ایندے اتے مطلب عمل درآمد نہ کیتا تاں اڳلا لائحہ عمل کیا ہے؟ اے یقیناً بغاوت آلے پاسے عوام ٹر پوسی، کیونکہ بغاوت کر نہیں سڳدے، بغاوت تھی تاں سڳدی ہے۔ اے بالکل خانہ جنگی آلے پاسے ویندے پئن۔ اگر ایں خطے دے لوگیں کوں حقوق نہ ݙتے ڳئے تے مستقبل، جیویں رانا صاحب آکھے، او خانہ جنگی ہوسی۔ بہت شکریہ، بہت مہربانی جی۔ ناظرین، ساݙے نال موجود ہن میڈم رافعہ صاحبہ، اور آپ ہمیشہ سرائیکی وسیب دے وچ، ملتان دے وچ، پورے سرائیکستان دے وچ خواتین دی نمائندگی کریندن اور ہمیشہ حق اور سچ دی آواز کوں بلند کیتا ہے۔ تاں اڄ چولستان دا جیڑھا مسئلہ ہے، ایندے تے کیا آکھسو میڈم؟ جی، السلام علیکم تمام اہل وسیب کوں اور جھوک ٹی وی۔ ٻہوں ٻہوں شکریہ رضوان بھائی، تساں ایں عین موقع دے اتے چولستانیاں نال اپݨی محبت دا اظہار کر کے اتھاں آئے وے۔ اور میں سمجھدی ہاں کہ ایں ٹائم ہک کربلا دا سماں ہے چولستان اچ۔ اتھاں دی خواتین تاں خواتین، ٻال ٻچے کیا، اتھاں جانور وی مردے پئن۔ اے ٻہوں ہک اہم ایشو ہے پیا۔ میرے خیال اچ اتھاں فوراً ایمرجنسی نافذ کر ݙیوݨی چاہیدی ہے۔ پاݨی دا اتھاں حکمراناں کوں چاہیدا ہے کہ پاݨی گھن کے ونڄن، اتھاں دے پیاساں کوں پاݨی پلاون، نہ کہ انساناں کوں بلکہ جانوراں کوں وی بچاوݨا چاہیدا ہے۔ ساکوں اسلام اے سبق ݙیندے کہ اساں ہک ٻئے دے کم آؤں، نہ کہ اے کہ اساں لندن سیراں کرݨ چلے ونڄوں اور اتھاں پاکستانیاں کوں بکھا اور پیاسا مار کے اساں اپݨے عیاشیاں اچ لڳ ونڄوں۔ اور میں اے وی آکھساں کہ ساݙے وسیب دے وچ جتنے وی کاشتکار، آخر اے ݙیکھو، کپاس ساݙے 23 اضلاع توں پیدا تھیندی ہے اور اے 23 اضلاع توں اگر کپاہ نہ ونڄے، پورے پاکستان دی معیشت ساری تباہ تھیندی ہے۔ میرے خیال اچ ساکوں پورے حکمراناں کوں چاہیدا ہے کہ فوراً 23 اضلاع دے وچ پاݨی ݙتا ونڄے، نہراں کھودے ونڄن اور اپݨی ظلم اور بربریت بند کیتی ونڄے اور ساکوں انصاف ݙتا ونڄے۔ جیڑھا ساݙا سلوگن ہے، جے تئیں رات اندھاری رہسی، جنگ ساݙی جاری رہسی۔ چولستان کوں۔ جی ناظرین، جیویں کہ میں تہاکوں ݙسیا کہ سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے طرفوں ساݙے نال موجود ہن تحصیل صدر کبیر آلا، سرائیکستان ڈیموکریٹ پارٹی۔ آپ ماشاءاللہ نوجوان وی ہن، آپ دے نال گفتگو کریسوں، آپ کولوں ڄاݨسوں کہ 72 سالاں توں سرائیکی وسیب دے تے ظلم تھیندا ہی پیا ہے، لیکن اوندے نال نال جیڑھی ساݙی جنت ورگی جگہ ہے، جیکوں اساں چولستان آہدے ہیں، او ہمیشہ لٹیندی پئی ہے، اوندے نال زیادتی تھیندی پئی ہے، تے کیا آکھسو؟ سب توں پہلے میری طرفوں سلام ہو ڳیا سارے میرے سرائیکی بھراواں نوں، وسیب دے تمام فرزنداں نوں۔ رانا فراز نون صاحب جیڑھے ساݙے لیڈر وی ہن، ساݙے فرزند وی ہن سرائیکی دھرتی دے، انہاں نوں وی سلام پیش کرینا، سارے وسیب دے سارے بھراواں نوں۔ میرا تعلق ہے جناب کبیر آلا توں، سرائیکستان ڈیموکریٹک پارٹی دا میں صدر ہاں۔ تے اتھوں اساں سپیشل چل کے اے مطالبہ لے کے آئے ہاں۔ رانا فراز نون صاحب ہوراں دی ہک کال دے اتے اساں تشریف لے کے آئے ہاں۔ ساݙا بار بار اس حکومت نال ایہو مطالبہ ہے کہ جیڑھا غریب عوام نال، غریب لوکاں نال، چولستان دے وچ اے مظلوم نال اے ظلم، مظلوم اے ظلم ہوندا پیا ہے، اساں اس دے خلاف آئے ہیں۔ لہذا سانوں ہر حال دے وچ کوئی ساݙی لو کوئی نہیں انہاں دے اڳوں، سانوں ہر حال پاݨی چاہیدا ہے۔ بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، جیویں کہ میں تہاکوں ݙسیا کہ تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ ایں ٹائم 6 نمبر دے اتے سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے طرفوں احتجاج کیتا ویندا پئے، اور چیئرمین رانا محمد فراز نون صاحب دا آکھݨا ایہو کجھ ہے کہ اگر چولستان دے وچ پاݨی نہ ݙتا ڳیا تاں احتجاج تے جیڑھا ہے اے پورے سرائیکی وسیب دے وچ کال ݙتی ویسی، اور پورے سرائیکی وسیب دی قوم، سرائیکی لوگ روڈاں تے آ ویسن۔ خواتین و حضرات، جڑے رہسو جھوک ٹی وی، وسیب دی آواز دے نال۔ اپݨے میزبان رضوان حسین کوں اجازت ݙیسو۔ وسیب دی آواز۔ ناظرین، جھوک ٹی وی دی طرفوں خوش آمدید۔ اگر تساں ساݙے چینل تے نویں ہیوے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو تے گھنٹی دے نشان تے وی ضرور کلک کریسو تاکہ ساݙی ہر آوݨ